من كم نفقرن أو نبجز حزوا مزي مالتي عينا ميد ما بفتم كتأمني كعلة مالتي نحيك تعشوا لكم دهم كم زجيرهم تنستنسي لهمت أزليلا عينا ميد بالدعم أتنادي دا مالتي كتأمنوني خالة سلام كرة خطات تلتيزهم كميل لكم سلام لهم أنا سلامي إكسابير مسكن صحكم لا أعزل لهم وسلامكم بزحتك غير لين دعالكم لما عندنا ما بعد شي بدي متأقبل لهم مالتيو نزا بدك تمرخلهم لايك بنقار جمريهم حدش تنزهمكم ما سبسكرايب نداقوركم بيتسابكم وكلكم فت مالتيو سلة تبارات تعني بتعمي زمسكن إكزابير عملاق يخبر اللي كبلي دالي مالتيو حزوان مبرت تعقم أي فليني أو كنيك تكونوا تسفى يقبر مالتي وحاسة بستايد كتوفتا لهم لما أو كومنت بوتا كدف اللي هم مالتي مبقار لما عن تقعني بحدش بجي مزيكم زلهم زمز أقول بيجا دمو بزعبا عينوينا من كمي مزيكم زلهم مالتي عينوين من كم أنا زمز أقول كم بربع على خلم سقيا أي ثمرعي نداولتو يراك الآتي الكاي إنا بتقل أتقول كام سرد بقى خد خير بر من مغير نجار اللي من محدش نجار اللي دولته مثل من كم دم أنا أي خونني بفتن أنا نبع علي الله تنيا أفكاري الله تنيا أنا خوني خلني دولني مالتيو ليلن على لمينات تأيا عليك سنو على اللميوة بزحات أرغطون ما جرام وايا جين بفتن كتسمع ما يخالتن مالتي بفتن ما يخونني كم زيتي ما يخونني أنا قال أتيك عليك حد سفيد لن عليك خبر يلدلي دابلت عينوي مالتيو بركز بيتسبق قال كبيدو قال اللي لا يكونن كاتسبر قال كاتعزف سي بزح نقر تزغاري كيحشك كبيديو بربط مالتك يمدن بزح ساعات ما بيتسب كمزي بعد خان دحليفك خيوي كعبال خليفك الكايا كدسي بزح سلام زهبك أي مثلا مالتيو من كم دم خمت تريوه هولك زنا عينومي يسمعيو يخبرايو كين حجك بزي مصحسل المصحتك سمعيك علي بقى بحسابي لخير لنا أليكسون دقيف ويو خمت تريوه نوركم قدفيو بقى تصحسسني وعلى الهوات داخل برنبر نسخي أيكم كيت نور لنا قدفيو عيتج أنا نقيو إلوا مالتيو كين بفزن للناس قاست مهيركم هو للوركم إلهني اسخاونكم مثلن خاسب بمتاي مقنياتيو سلال تمخاركم ديهو كم تكور لهم تمخاركم ديهم كينكم داولتها نيرا مالتيو نعليكس من مكتر اللي أي خالتن كرد إلو مزينيرو جن من مناجر كتر دالو أي خالتن مالتي بيتسا جن دما كتر دالي عيلة تسفاي قبر نيرا مالتيو جن زا عدو قالمز نيرا وقدماي انتي أخم تكور زلهم أو شوشال ميديا سي قالي تواردو والهم إلا بتحمي تقطع بتحمي تناديدا نيرا رئينايا مالتي بيسا أنا سي قاليك خبري لي قاليك حلي لي أمبر قالي زمر عوايس أنا تنكينا هزان قول عيات تحت عدمايانا كم زي غيركم نقاليك توار رواسي أيكب أكم نيرا إلا كوري أيا خيدا مالتي حيدو ما يوزي معرخ دي لبات سبر ترديكم حانتي والسب بسنك حازينا خد كيد كلا كندينا تقط اسمعك كندينا حزن سمعك بتعمي وزناد بتعمي ون الحرق مالتيو
እና ካብዚ ነገራት እዚ መህደም ይኾን ወይ ከዓስታ እዩ አይፈልጥን ማለት እዩ መን ከም ፍቅረኛኡ ከም ልጠነሰት ናብ ገዛ ድማ ሒዝዋ ከም ዝመፀ እዩ ማለት እዩ ዓይኖም እሞ ነዚ ክትርኢ ከላ በፍጹም ዲያ ክትኣምን ዘይከኣለት ዝኾነ ነገር ጓንቲ ድዩ ምናምን መሊስ ኩሉ ይኽበር ናይ ብሓቂ ጥንስቲ ኣይኮንክን ኢላታ ማለት ቤተሰብ ኣይኮንክን እና ፕራንክ ክኸውን ተስፋ ይገብር ማለት እዩ እርግጠኛ ድማ ፕራንክ ኢለ ሓስብ ድራማ እዮም ልሰርሕለው ኢለ ሓስብ ማለት እዩ ግን ከመይ ገራ ከም ጥንስቲ ኣብዚ ቪድዮ ከም ትርእይዎ ዘለኹም ጥንስቲ ኣትመስል ማለት እዩ ንኣርባዕተ ወርሒ ጥንሲ ከም ዘለዋ እዩ ሓቢሩና ብጣዕሚ ማለት ደስ ይብል እዩ ብርግጽ ማለት እዩ ብጣዕሚ ማለት ንሱ መዕረፊ ክኾኖ ኢሉ እዩ ሓሲቡ ዝኸውን ዓይኖም እውን ኢላተ ማለት እዩ መዕረፊ ኢልካ ሓሲብካ ድዩ ማለት እቲ ሓሳብ ምንታይ ክግደፍ ደሊኻ ድኻ ከምኡ ጌርካ ኒኢኻ ኢላቶ ማለት እዩ መን ከም ድማ ከምኡ ከም ዘይኮነ ናይ ብሓቂ ከም ዝጠነሰት እዩ ተናጊርዋና በርግጥ ደስ ይብል እዩ ግን ድማ ሓዳት ዘሲን የወልድኻ ቃል ይኽበርካ ክትተርፍ ከለኻ ብጣዕሚ ይቅር ልብለካ ማለት እዩ መን ከምውን ከምዚ ቅር ልበለ ኮይኑ ይስምዐኒ ማለት ምንታይ ንዓይኖም ወይ ስለለይ ሰምዓ ስለለይ ሰምዓ ሓሳባ ስለለይ ይኽበረላ ድሌታ ስለለይ ይኽበረላ ደስተኛ ዝኾነ ኮይኑ አይስምዐኒ ዘሎ ኣነ ቤተሰብ ማለት እዩ ግን እርግጠኛ እዚ ኩሉ ነገራት ተፈቲሑ ጽባሕ ንጎ ደስተኛታት ኮይኖም ከም ዝመጹ ሕጉሳት ኮይኖም ከም ዝመጹ እርግጠኛ ማለት እዩ ዓይኖም ይውን እዚ ኩሉ ነገር ከም ተቀበሎ ተስፋ ይገብር በእውነት ብጣዕሚ ተስፋ ይገብር ማለት እዩ ንምንታይ ከምኡ ትብልኹም እንተይልኩም በቃ ማለት ንምንታይ እሱሲ ምዘይ ፍቀራ ምዘይ ፈትዋሲ ከመይ ኢሉ ይነብር የዝብለኹ ኣነ ማለት እዩ ቤተሰብ ብኸመይ ምክንያት ቀሊሉ እኮ ኣይኮነን ምንባረሲ ከቢድ እዩ እና ክኸውን የብሉን እየ ዝብል ኣነ ቤተሰብ ማለት እዩ ከምኡሲ በፍጹም ክኾን የብሉ ንሱ ብምርጫ ዳ እምበር ብግዴታስ ክኾን የብሉን እየ ዝብል ማለት እዩ ንምንታይ ተገዲድካ ክትኣቱ ከለኻ ህይወት ከቢድ እዩ ፈቲኻ ኣሚንካ ክትኣቱ ከለኻ ኸነ ብጣዕሚ ኖርማል እዩ ቀሊል ነገር ኢና ዝሓሳብ እዚ ሓቂ ምዃኑ ኣሚና ዓይኖም ወይ ድማ ከም ተቀበሎ ተስፋ ይገብር ማለት እዩ እና ናይ ልምዓት ቪድዮ ሒዘልኩም ዝመጽኹ ነዚያ ትመስል ነይራ ኣብ ቀጻሊ ድማ ብቆንጆ ቪድዮ ከም ንራኸብ ተስፋ ይገብር ላይክ ሼር ምግባር ኣይትሕመቑ ኢኹም ኣብ ቀጻሊ ክሳብ ንራኸብ ሰሰነይ ንሓኹም ባይ ባይ